تھاݨے توں چھڑوا تاں آندن۔ ٻیا کجھ نہیں تاں 6 مہینے بعد ساکوں کوئی کݨک دی ٻوری وی اتھوں لبھ ویندی ہے۔ باقی وی معاملات ہن کہ جݙݨ تساں آپ ہی ونڄ کے اوں جھنڈے دے تلے کھڑنا ہے یا تساں آپ ہی کہیں ٻئے دے جھنڈے دے محتاج ہیوے تے ول یقیناً سرائیکی قوم جیڑھی ہے۔ رضوان صاحب، مہربانی کیتی کرو، تساں سارے کوں ایویں نہ رگڑیا کرو نا۔ میرے کول تساں ٻیٹھے، میں تہاکوں سوال کریساں۔ میرے کوں تساں ݙسو، اساں کݙݨ پیپلز پارٹی دا جھنڈا چاتے، کݙݨ نون لیگ دا چاتے، کݙݨ ق لیگ دا چاتے، کݙݨ پی ٹی I دا چاتے، کݙݨ انہاں دی حمایت کیتی ہے؟ جیڑھے چیندن، او وی اپݨے آپ کوں سرائیکی قوم پرست آہدن۔ انہاں دا ناں گھنو۔ گھنو انہاں دا ناں۔ نہیں، تساں انہاں دے ناں توں واقف کائنی۔ کیڑھے کیڑھے بندے دا ناں گھنوں؟ کوئی ہک ہووے تاں ݙسو۔ جیڑھے، میری ڳالھ، تساں ملتان ٻیٹھے ہو نا؟ جی، میں ملتان ٻیٹھا۔ ملتان دے جیڑھے حمایت کرن، انہاں دا ناں چا گھنو۔ سر، ملتان تے، ملتان کیا، کراچی توں گھن کے ملتان۔ سارے کوں بلیم نہ کرو نا۔ سر، ملک رحمت اللہ صاحب نے، ہک منٹ، ملک رحمت اللہ صاحب نے نہیں چاتا تاں میں، ہک منٹ، میری ڳالھ سݨو۔ اگر میرے کولوں ہݨ یا تاں میں اے سوال انہاں لوکاں کوں ونڄ کے کراں، اگر او لوک موجود نہیں تاں میں تہاکوں کرنا ہے، کیونکہ ایں ٹائم سینئر لوکاں چوں تساں ٻیٹھے وے اور میں حق رکھیندا اے سوال تہاکوں کرݨ دا۔ میرے تے حق رکھیندے ہو، نال اے وی آکھو کہ اساں کݙاہیں پیپلز پارٹی، نون لیگ دی حمایت نہیں کیتی، کݙاہیں پی ٹی I دی حمایت نہیں کیتی، کݙاہیں انہاں، میں تاں تہاݙے سامݨے ہاں، کھلی کتاب ہاں، میں تاں ایندے تے کھل کے آہدا ہوناں۔ تاں تساں اے آکھو کہ قوم پرستی دی آڑ اچ جیڑھے لوک پی ٹی I دی تے اوندی حمایتاں کریندن تے انہاں دے کوں ونڄ کے اجرکاں پویندن تے انہاں دے نال فوٹو چھکویندن، انہاں دا کردار قوم پرستاں والا ہے یا کوئی نہ؟ تہاݙا اے سوال بݨدے، اے نہیں بݨدے کہ سارے قوم پرست۔ تساں میرے نال اے آکھ سڳدے ہو بھئی جیڑھے قوم پرستی دے ناں دے اتے اے عمل کرے۔ چلو ایویں سمجھ گھنو، تہاݙے والی ڳالھ سچی۔ قوم پرست نہیں سمجھیندا۔ اچھا۔ میں انہاں کوں قوم پرست نہیں۔ انہاں واسطے وی کوئی بائیکاٹ یا باقی معاملات ہن۔ قوم کوں کیویں، ݙیکھو نا، ہک منٹ حاجی صاحب، قوم کوں کیویں، مطلب، قوم ساݙی بھولی بھالی سرائیکی قوم، ساری ݙیہاڑ انہاں نے اپݨی محنت مزدوری، اپݨیاں ڳاواں مجھاں، اپݨے روزی روٹی توں فارغ نہیں تھیندے۔ انہاں کوں اساں اے کیویں ݙسیسوں کہ کیڑھا ساݙی ذات واسطے، ساݙی دھرتی واسطے، میری دھرتی جیڑھی ہے، او ہر پاسوں دیاں دھاڑاں نکلدیاں پئین۔ کہیں لے ساکوں لاشاں دے تحفے ݙتے ویندن، کہیں لے ساݙے مزدوراں دے نال زیادتی تھیندی ہے، کہیں لے میرے وسیب دیاں نیاݨیاں دے نال، دھیاں نال زیادتی تھیندی ہے۔ مطلب، اساں کیڑھا کیڑھا ݙکھ رووں؟ ساکوں صرف اتنا ہک ݙسو کہ قوم کیڑھے دروازے تے ونڄ کے رووے۔ سر، گزارش ہے، ایں وقت سرائیکی تحریک دے وچ جیڑھے سو کالڈ قوم پرست ہن، میں تاں انہاں کوں قوم پرست نہیں منیندا۔ ملک رحمت اللہ صاحب نے کݙاہیں نون لیگ دی یا پی ٹی I دی ڳالھ نہیں کیتی، انہاں کوں میں منیندا۔ سید مہدی الحسن شاہ ہن، انہاں نے کݙاہیں انہاں دی نہ حمایت کیتی ہے، نہ کجھ کیتے۔ لیکن میں کل دی وی جیڑھی ہئی کانفرنس، اوندے چ اساں چھاݨا وی لائے۔ اچھا، اے ݙیکھو نا، اے میرے سوال دا جواب ہے۔ اوندے وچ اساں چھاݨا لائے، اساں ساریاں کوں سݙے، لیکن کجھ کوں خواجہ صاحب نے آپ سݙے۔ آپ سݙے نے، انہاں چوں کئی نے آکھے، میکوں خواجہ صاحب نے آکھے جی او آپ آ ڳئے۔ او انہاں نے میکوں اڄ فون کیتے، سئیں ساکوں تاں خواجہ صاحب نے سݙیا ہئی۔ حالانکہ اساں نون لیگ دے یا پی ٹی I دے یا ق لیگ دے یا پیپلز پارٹی دے حمایتیاں کوں اوندے وچ سݙݨا نہ چاہندے ہاسے۔ اساں خالص اور خالص صرف سرائیکی جماعتاں کوں سݙیا ہئی یا ݙوجھے برادر قوم پرستاں کوں۔ نتیجہ تہاݙے سامݨے کل ہے۔ اساں جیڑھے بندے کوں اڳوں گھن کے آندے پئے ہاسے بھئی وسیب دا ہے، انہیں کوں، انہیں او جیڑھا اساں کٹھا کیتا ہئی، انہیں او سارا ولدا کھنڈا ݙتے۔ ملک رحمت اللہ صاحب کوں سوال کرو کہ تساں کوں 30 سال تھی ڳئن سرائیکی قوم پرست۔ سر، میں معذرت نال، جی۔ تساں بعد سوال کرے، اے سوال انہاں تے کرے، انہاں کول پچھو کہ اڄ تئیں سرائیکی تحریک اچ ایہو جئی کانفرنس کݙے تھئی ہے جیڑھی اساں ساری مینجمنٹ کیتی ہے اور اوں مینجمنٹ the انہاں نے ایندا فکر میں دوبارہ تہاݙے تے آساں سومرو صاحب۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میرے نال مہر رب نواز چاون صاحب موجود ٻیٹھن۔ مہر رب نواز چاون صاحب، ماشاءاللہ تساں، کیونکہ ساݙے، میرے خیال دے مطابق ساݙے درمیان ݙو ہی بزرگ ٻیٹھن، تساں اور میں شاید اساں جواناں the list which ڳݨی ݙیسوں۔ سرائیکی قوم دا جیڑھا مطالبہ ہے، سرائیکی قوم دا جیڑھا مقدمہ ہے، کیونکہ مطلب میں سمجھداں کہ پورے پاکستان دے وچ اگر مہنگائی آندی ہے تاں سب توں زیادہ جیڑھا اثر انداز تھیندا ہے تاں میرا سرائیکی وسیب تھیندا ہے۔ اڄ ٻلاں دے ناں تے قرآن دی قسم کھا کے آہدا ٻیٹھاں میں کہ لوگاں دی عصمت دری تھیندی پئی ہے، لوگ اپݨا آپ وچیندے پئن، اپݨے گردے وچیندے پئن، مہنگائی اتنی کہ، بے روزگاری اتنی کہ، مزدوری کوئی نہیں۔ تے اے جیڑھا سرائیکی قوم دا مقدمہ ہے، کوئی ایسا شخص ہے جیڑھا انہاں دا رووݨا سݨے؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں جھوک ٹی وی ادارہ اور جھوک ٹی وی ادارے دے سی او رضوان حسین قلندری صاحب، میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں مینوں اس قابل سݙا، اتھے مدعو کیتا۔ اور میں ملک رحمت اللہ صاحب، ہمدرد سرائیکی پارٹی دے جیڑھے چیئرمین ہن، کراچی توں تشریف لے آئے ہن۔ میں اپݨی طرفوں اور پورے ملتان دی طرفوں انہاں نوں ویلکم آکھساں۔ حاجی احمد نواز سومرو صاحب وی پراݨے قوم پرست ہن، 34 سال زندگی دا حصہ انہاں دا قوم پرستی ہے۔ مہنگائی تاں پورے ملک اچ ہے جی۔ قوم پرستی دے حوالے نال اگر تساں پچھو یا کل دے کانفرنس، سرائیکی یکجہتی کانفرنس جیڑھی آئی، اوہدے کسے نوں بلایا ڳیا ہے یا کوئی بغیر بلائے آیا ہے۔ مقصد آئی سرائیکی قوم پرستاں نوں کٹھا کرنا۔ اڳلا سوال جیڑھا ہے، کٹھے ہووݨ توں بعد سانوں مشاورت کرݨی چاہیدی آئی، اس تے اڳلا لائحہ عمل تیار کرݨا چاہیدا ہے، قوم واسطے، قوم پرستی واسطے۔ قوم ساݙے نال ٹرݨ واسطے تیار ہے، لیکن اساں قوم واسطے مخلص نہیں، قوم پرست۔ اس بارے اتھے مشاورت ہوݨی چاہیدی ہے۔ بلوچ قوم پرست وی ہن، سندھی قوم پرست وی ہن، ساݙے او بھائی ہن، اساں انہاں نال مل کے چلݨا ہے۔ او ساݙے توں بغیر نامکمل ہن سرائیکی، اساں انہاں توں بغیر نامکمل ہیں۔ لیکن کوئی لائحہ عمل اتھے کل تیار نہیں کیتا ڳیا، جس مقصد واسطے ایک پریس کانفرنس، او اپݨا سرائیکی کانفرنس رکھی ڳئی ہے۔ تاں اوہدے مقصد اے ہے، اصل جیڑھا معاملہ ہے کہ سچی ڳل کوئی کریندا نہیں، جیڑھا کریندا ہے او قوم پرستاں نوں او برا لڳدا ہے۔ قوم پرستی دے آڑ اچ مفاد پرستی زیادہ چلدی پئی ہے۔ دوغلی پالیسی، سانوں اس دوغلی پالیسی نوں چھوڑ کے خالصتاً، مخلصتاً، دلوں، ایمانوں، جانوں قوم پرستی کرݨی چاہیدی ہے۔ جیڑھے قوم پرست ہن، حق پرست انہاں نوں آکھو، انہاں نوں قوم پرست آکھو۔ مفاد پرستی، خود پرستی، ذات پرستی، ایہدے وچ نہ صرف تحریک بدنام ہوندی پئی ہے، بلکہ سرائیکی قوم اور سرائیکی قوم دی آوݨ والی نسلاں دا وی ایہدے چ نقصان ہوندا پیا۔ جی، بہت شکریہ۔ میں ول تہاݙے تے آساں۔ جی ملک صاحب، میں جناب والی سائیڈ تے آ ڳیا اور میں ہݨ ڳالھ کریساں کہ کیونکہ تساں کراچی کوں لیڈ کریندے پئے وے اور بڑا کڑوا جیہا میرے کول ایک سوال ہے کہ کراچی دے وچ آیا کیا سرائیکی وسیب دے، تہاݙے توں علاوہ وی بڑے سارے لوگ ہن جیڑھے دعویدار ہن سرائیکی پارٹیاں دے حوالے نال، سرائیکی مطلب کم دے حوالے دے نال۔ سرائیکی لوگ جیڑھے کراچی چ رہندے پئے ہن، کیا تہاݙے طرفوں انہاں کوں کتنا ایک تحفظ ملدا ہے؟ آیا کیا لوگ جیڑھے ہن او اتھاں انہاں کوں کوئی سہولت وی ملدی ہے یا صرف اساں سرائیکی سرائیکی کریندے بیٹھے؟ بڑا بہترین تہاݙا سوال ہے، کیونکہ کراچی دے وچ ساݙے پورے سرائیکی وسیب دے لوگ ہن۔ ہر ضلع، ہر تحصیل، ہر یونین کونسل، ہر وستی، اگر تساں آہدے کوئی پروگرام کریندے وے تاں تہاکوں 18، 20 ضلعیاں دے لوگ 100، 200 بندیاں دے اندر مل ویسن۔ انہاں نال مسائل وی وݙے ہن۔ اس وقت کراچی دے وچ 50 لکھ کم و بیش سرائیکی رہندے، جیندے وچ اگر کوئی سرائیکی قوم جھوپڑیاں وچ رہندی پئی ہے تو وہ صرف سرائیکی قوم ہے۔ اور گھٹ نہیں، 12 لکھ بے آسرا، بے مددگار، کھلے آسمان تلے۔ اور ایندی ذمہ دار پیپلز پارٹی ہے، کیونکہ پیپلز پارٹی پچھلے 40 سال توں حکومت وچ ہے اور یہ پچھلے 15 سال توں ہے۔ لیکن ساݙے تقریباً 90% جیڑھے چلدے پھردے سرائیکی ہن، او پیپلز پارٹی اڳے کھڑے ہن، ایندے ذمہ دار او ہن۔ تساں، ہک منٹ، اتھاں تساں پیپلز پارٹی، تہاݙے سوال والے پاسے، پیپلز پارٹی کوں تساں قصوروار ٹھہرایا، کیا تساں انہاں دے واسطے آواز کیوں نہیں بلند کیتی؟ میں ہر فورم تے آواز اٹھائی ہے۔ میں نثار کھوڑو دے پیپلز پارٹی دی پوری کابینہ دے وچ نیٹ دے اتے میری تقریر پئی ہے انہاں دے جلسے دے، جیڑھا ہزاراں دا جلسہ ہئی، اتھاں آکھے تو اتھاں ہر کالونی ہے، حتیٰ کہ مچھر کالونی بھی ہے، اگر کائنی تاں سرائیکی کالونی کائنی۔ 1996 دے وچ محترمہ بے نظیر بھٹو نے 25 ایکڑ زمین سرائیکیاں کوں آباد کرݨ کیتے ݙتی ہئی۔ اے میرا سوال ہے قوم دے نوجواناں دے اڳوں کہ او ڳولو، او کون کھا ڳئے؟ او کیندے کول ہے؟ کئیں کاراں گھدن، کئیں بنگلے گھدن؟ او زمین کن ڳئی؟ تساں ݙسیسو، نوجوان بیچارے تاں نوجواناں کوں پتہ ہے۔ اچھا۔ میں پریس کانفرنس کر تے ݙس چکا، کئی دفعہ ݙس چکا، لیکن اوندے باوجود وی ساݙا اڄ جھوک دے پلیٹ فارم توں وی ݙسو چا، کیونکہ جھوک نال سرائیکی قوم ڈھیر ساری جڑی ہوئی ہے۔ اوندے وچ سرائیکی سانجھ جیڑھے بݨائی کھڑن، سندھی سرائیکی سانجھ، میں کھلا آہداں کہ حقیقت اور سچ ہے۔ لوک آہدن میں نذیر لغاری دی مخالفت کرینا، میں مخالفت کیوں کرینا؟ وجہ کہیں نہیں پچھی اڄ تک۔ وجہ اے کہ ہک اوترا چندرا آدمی ہے، کجھ نہیں کر سڳدا۔ اوندی مخالفت کرݨ فضول ہے۔ نذیر لغاری دی میں مخالفت ایں واسطے کرینا کہ او ہائی کمان تے ٻیٹھے، او آئی جی کوں ہکل مارے، اوندا بیلٹ کھڑا تھی ونڄے، لیکن سرائیکی قوم واسطے نہیں کریندا کجھ۔ میں اوندی مخالفت ایں واسطے کرینا۔ ظہور دھریجے دی مخالفت کیوں کرینا؟ جی۔ ظہور دھریجے دی مخالفت ایں واسطے کرینا کہ او جیویں پھٹی راہندی ہے نا، پھٹی، تے جیڑھا آڑھتی ہے، کنڈا لیندے، او ہر منڈی اچ ہک ہک گݙی بھیجیندے۔ جتھاں بھا صحیح لڳے، اتھاں ہی ویچ ݙیندے۔ ٹھیک ہے۔ جݙاں تئیں ظہور دھریجہ، میں کھول تے آہدا ٻیٹھاں، او اڳ لکھ میرے خلاف ٹائٹل لکھے، میں تاں کھول تے آہدا ٻیٹھاں، جݙاں تئیں ظہور دھریجہ زندہ ہے، اوں تک سرائیکی کاز تے نظریہ نہیں چل سڳدا۔ ملتان دے وچ ٹوٹل سرائیکی کاز تے نظریے دا جیڑھا گند ہے، او ظہور دھریجہ ہے۔ اور رانے فراز نون کوں وی خراب کیتی کھڑے۔ ہݨ سوال ݙو کٹھے تھی ڳئن۔ ہک تاں سب توں پہلے اے کلیئر کریسو کہ جیڑھا 25 ایکڑ یا جتنا وی تساں رقبہ ݙسیندے پئے وے، کیا ایدے کوئی ثبوت ساݙے کول موجود ہن؟ بالکل ثبوت ہے، ہر کول موجود ہے۔ کیونکہ ساݙا پروگرام سرائیکی قوم نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پیا۔ کل کوں اگر کوئی بندہ مطالبہ کریندا ہے، ایندا ثبوت تاں تساں ݙے سڳدے وے؟ بالکل ݙے سڳدے۔ اوں توں بعد آ ویندے ظہور دھریجہ صاحب والی سائیڈ تے۔ ظہور دھریجہ صاحب تے تساں جیڑھا کلیم کریندے ٻیٹھے وے، مثلاً او ہک دانشور ہے، سرائیکی صحافی ہے، او کلیم ذرا کھول کے ݙسے۔ بھائی، او کہیں ویلے نون لیگ کوں اجرک پوائی کھڑے، کہیں ویلے پی ٹی I کوں پوائی کھڑے، کہیں ویلے پیپلز پارٹی کوں پوائی کھڑے۔ او اجرک چا تے دھروکڑ چا مریندے، او اجرک چا تے ساݙی اجرک دی توہین کیتی کھڑے۔ ایندے تے تساں، کیونکہ تساں ایندے تے کوئی ٹیبل ٹاک کرݨ دی کوشش کیتی ہے کہ ساݙی قوم دی، ساݙی نسل دی، ساݙی خطے دی، ساݙی دھرتی دی ہک نشانی ہے؟ تہاݙے سامݨے تساں ملتان کھڑے وے۔ ہݨ اڄ توں ہک مہینہ پہلے اتھاں آل پارٹی سرائیکی کانفرنس کیتی ہے۔ جی۔ اوندے چیف گیسٹ پیپلز پارٹی دا ہا، مسلم نون ہئی، جی۔ پی ٹی I ہئی۔ میکوں ݙسا، اوندا صدارت کیڑھے سرائیکی اڳواݨ دی ہئی؟ ساݙے کول جیڑھا ویڈیو آئن، او رانے محمود الحسن دی آئی ہے، اساں سݨی ہے۔ او کیا آکھے، ڈرامہ کیتے۔ یوسف رضا گیلانی دی ساݙے کول آئی ہے، ساݙے کول پی ٹی I دے بندے دی آئی ہے۔ انہاں کیا آئی، او ساݙے کول کائنی آئی۔ تساں آپس دے وچ وی اگر ایں معاملات